السلام علیکم سنگت، ڳالھ اے میں اساں ویندے پئے ورکشاپ، ساݙی مشین دی پلی خراب تھی ڳئی ہے، ویندے پئے بݨواوݨ۔ چیک پل۔ تہاکوں ماحول چیک کرویندے ویسوں رستے دا۔ اے جیڑھا نا مل لڳی کھڑی ہے دھاڳے والی، کپڑا بݨدے۔ اے ٹرانسفارم ہے بجلی والا۔ اتھوں سگریٹ گھندے ہیں۔ اے دکان ہے کیڑھے دی؟ حبیب کریانہ سٹور۔ کیڑھی سگریٹ ہے؟ مولی مور ون ݙیویں یار۔ سنگت، حبیب کریانے سٹور توں سگریٹ ملی کائنی۔ جوان ڳیا اتے ݙوجھی دکان توں سگریٹ گھنݨ۔ اے پلی ساݙی تھئی پئی ہے، تھئی ڄٹو وچ ٻدھی ہوئی۔ مل ڳئی ہے سنگت، سگریٹ اساں گھن آئے ہیں۔ حبیب کریانے سٹور توں سگریٹ ملی کائنی۔ مولی ٻاہروں پکھا لوا یار، گرمی ٻہوں ہے۔ ہاں؟ کیڑھی دکان دے اڳوں؟ ݙیکھی، ݙیکھی بابے کوں نہ چا چھوڑی۔ سنگت ویندے پئے ہیں ورکشاپ۔ او ݙیکھی، ایݙے ونڄݨے، ایݙے، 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 ایݙے۔ سنگت، اے مل والے منجھی رکھی پئن، زبردست منجھیاں۔ پاݨی ہے، پاݨی ہے، آرام نال۔ پتہ نہیں یار۔ کیندے والی؟ اے بݨائی پئے۔ کیویں ریٹ شیٹ پچھ جو لوگاں؟ اچھا۔ چلو نکمے ٹائم پتہ آوے تے۔ کیویں؟